3H Media Production. ቀሊል መጻይ መብዛሕቱ ኣብ ማለሲ ንሕና ስደተኛ ከም ምዃና እቲ ቋንቋ እውን ቀዳማይ ላንጎጅና ኣይኮነን። በዚ እውን እቲ ሰብ ክሊሉ ክረኽቦ ዝኽእል ነገር ኣይኮነን። ነዚ ኸ እቲ ኢንፎርሜሽን ብኸመይ ክረኽቦ ክእል ወይ ከዓ ኣብ ከም ዘለዎ ትብልኦ ነገር እንተሎ እስኪ ንዝያራ እንተዓዘብትና ክነፀና ፅቡቅ ኣብዚ ዓዲስ ኩሉ እዚ ዘይበሃል ናይ ረድኤት ማሕበራት ኣላ ወይ ቻሪቲ ሕጂ ኦቲስቲክ ንዝኾኑ ቆልዑት ድማ ኦቲስቲክ ናሽናል ኦቲስቲክ ሶሳይቲ ዝብል ኣሎ ብዓዲ እንግሊዝ። ሕጂ ዋላ እቲ ቋንቋ ኸማን ከይከብደና ባዕልና ነቲ ፀገምና ንክንገልፅ እንድሕር ዓቕሚ ዘይብልና ንዓኣቶም ኢንተርፕሬተር ደሊየ ቴልካም ኣብ ዝኸድካዮ ቦታ ኢንተርፕሬተር ኣሎ። ኣብ ሕክምና ኣብ ኩሉ ናይ ቻሪቲ ኦርጋናይዜሽን ኣብ ኩሉ ኣሎ። ንሕና ጥራይንታ ክንከውን ኣለና ሓበሬታን ናይ ምሕታት ዓቕምና ክብ ክነብሎ ኣለና ኣይንሓትት ኒና ንካልእ ዓሌየት ትረፍሲ ንኸማና ድኣ መሰለ ኸማን ዘለዎ ሰብ ሓደ ፈላጥ ክንመስል ንደሊና መብዛሕትና ሕጂ እንድሕር ፈላጥ ኮይንካ ከዓ ክትፈልጥ ኣይትኽእል ና ምክንያቱ ፈላጥ ኢካ ኦረዲ ግን ኣይትፈልጥን ኢና ተሓትት። ካልኣይ ከዓ እዞም ኦርጋናይዜሽን ኣለው። ካልእ ከዓ ኣብ ዝኾነ እዚ ኮፊ ሞርኒንግ ተባሂሉ ናይ ሻሂ ምስታይ ምትእኻብ ድክብሎ ብትግርኛ ኣብኡ ክትሳተፍ ክትክእል ኣለካ። ኣብኡ ትሳተፍቲ ኮይንካ ልክዕ በቲ ሎካል ኣውቶሪቲ ኣብቲ ሎካል ኣውቶሪቲ ንበሎ እዞም ሎካል ኣውቶሪቲ ናይ ዝተፈላለየ ቦሮታት ኣሎ ዚ ካምደን ኣብ ዓዲ እንግሊዝ ካምደን ቦሮ ወንስወርዝ ቦሮ ላምበዝ ቦሮ ሳዛክ ኣብ ኩሉ እቲ ቦሮ ኣብ ውሽጡ እንታይ ሎካል ኣውቶሪቲ ኣሎ ናይቲ ከባቢ ምምሕዳር ደክብሎም ነቶም ምሕዳር ሕጂ ናይ ዝተፈላለየ ፀገም ዘለዎ ከዓ ማሕበራት ኣለዋ። ሕጂ ፋሚሊ ኣክሽን ዝበሃሉ ኣለው ኣብ ኩሉ ቦሮ እዮም ዘለዉ። ሕጂ ኮንታክት ፋሚሊ ዝበሃሉ እዚኦም ናይ ቻሪቲ ማሕበር እንታይ እዮም ዝገብሩ ነቶም ፅግማት ስድራ ቤታት ይእክብዎም እሞ ኣኪቦም ልክዕ እቲ ንዖም ዝግባእ ኣገልግሎት ኤንኤችኤስ መፁ ሶሻል ሰርቪስስ መፁ ናይ ኤዱኬሽን ሳፖርት ግሩፕ መፁ ኣብኡ ምስ መፁ ሕጂ ተሓትት። ኣብኡ ክትሓትት ከማን ዓቕሚ እንድሕር ዘይብልካ ብእንግሊሽ ክትዛረብ ተርጓማይ ደሊ ኣብዚ ዓድስ ኤቨሪዌር ተርጓማይ ኣሎም ፅልፋ ንሕና ግን ነብስና ንፍትሓዮ ንሕተት እንድሕር ንእሽተይ ዓቕሚ ላትና ኮይና ናይ ምንባብ ከዓ ኢንፎርሜሽን ኣብ ኮፍ ዝበልካዮ መፃንሒሲ ወይቲንግ ሩምሲ ሕጂ ብጅፕ ተኸድካስ ሊፍሌት ዘየለ የለን። ሕጂ እንታይ ግን ክንከውን ኣለና ነቲ ሊፍሌታት ኣውሪድና ናይ ምንባብ ኣዕሚ ክነማዕብል ኣለና። ሕጂስ ከም ኣብዚ ዓዲ ደሎ ኢንፎርሜሽን የለን እስፔሻሊ ብዛዕባ ዓዲ እንግሊዝ ዩኬይ ከዓ ስለንዛረብ ዘለና። ሕጂስ እንድሕር ተበጊስናስ ሓበሬታስ ኣብ ኩሉ ኣሎ ክብል ደልየ ይቀኒየለይ ኣብዛ ናይ ሓበሬታ ወይከ ኣብዛ ከንዛረባ ፀናሕና ትምላእ ተላ ትኪ እንታይ ዋላ ትሰብ ምፅ ኢሉ እግሙ ሓቂ ኣብ ዘይፈልጡ ዓዲ ኣብ ዘይፈልጡ ባህሊ ኣብ ዘይፈልጡ ቋንቋ ቀሊል ኣይኮነን። እሞካ ከምዚ ኦቲዝም ተደሪቦ ኖን ኦቲዝም ብዘይ ኦቲዝም ከማን መጀመርያ ክንመፅእ ኮና ከመይ ኢድ ፅልምተና ኩላትና ንፈልጣ ኢና። ስለዚ እዞም ስድራ ኣብዛ ጉዳይ ተፀሚታቶም ሓቁም እዮም። ግን ኣነ እንታይ ንበልኩም እንተ ደኣ ንኣብነት ዲያግኖስ ደይ ተገበረ ቆልዓ እንተ ደኣ ኮይኑ እሞካ ቤት ትምህርቲ ዝጀመረ እንተ ደኣ ኮይኑ ኣብታ ቤት ትምህርቲ መፂኻ ምስተን መምሃራን ብምዝራብ ክፍታሕ ይከኣል እዩ። ንኣብነት ዓንቲ ወይ እንታይ ልካ እቲ ኬር ፕላን ኤኤሲ ፕላን ኣብ ቤት ትምህርቲስ እንተ ደኣ ዲያግኖሲስ ደይ ተገይሩ ትቆልዓሲ ኤኤሲ ፕላን ናይ ምርካብ ዕድሉ ፀቢብ እዩ። እንታይ ኣሎ መስለካ ካብ መጀመርያ ካብታ ሪሰፕሽን ክሳዕ ኣብታ ካልኣይ ክፍሊ ዘሎ እታ ቤት ትምህርቲ ናይ ኤሲ ፕላን ክትገብር ትኽእል ዓብ ወደይ ከም ዋይ ነዋን እታ ቤት ትምህርቲ ግን እታ ቤት ትምህርቲ ነቲ ዘለዎ ፀገም መጀመርያ ክትቅበሎ ክክእል ኣሎ እታ ቤት ትምህርቲ ማለት እዩ። እንተደኣ ምስታ ቤት ትምህርቲ ክትተሃላለ ክትፀኒሕካ ግን ኣብ ኣቁርብቲ ቆልዓ ይሰብ ማለት እዩ። ምናልባት ካብ ሳልሳይ ክፍሊ ንላዕሊ እንተደኣ ከይዱ ግን እታ ቤት ትምህርቲ ናይቲ ቆልዓ ኬር ፕላን የብልናን እቲ መንግስቲ ፋንድ ተዘይገይርዎ ማለት እዩ።
جيتهم سينكو دبال عن تيار قلي تقلتهم نيرا نساتهم تم كاتا ريسبشن كلاس كسبابتا كالاي ناي كالاي عمد زلو كافر كقبو يخوليا جي عبزيا عدمزي أغن كأثقالات إفنانا نحنا ASC بلان كقبر كمزو سال سايك فلن ترابيسيو ASC بلان نمركب بدعم خبيجي عبزيا حانتي نوتهم بيت تمرت زي جمهور قولو خان ترى أخوينهم كأجنا أب نرساري ويك أجنا أنا أشتغل زلو ترى أخوينهم أبتي تشايلد سنتر زبالة بكوامين علو كل حزن يعمل خير كل نت أوتوم جنا منا أبو حق استسابات علو بس نعاتن شو نعمل سبيش ترابي أبو يمزعين أبتي قذاتي جنا تاري سبشن نجيركا كم زين سلزو الناس تاين الساتهم حجي مل حبري تايو بقى مالتي زي أكل تعدل لاتنا تمرت زي جمر قل عند حركينو أبتي تشيلدرن سنتر بوم خارك نروحون خلينا تمرت زي جمر عند حركينو قا عبيت تمرتي دياغنوسيس ده تجبر عند حركينو جد زم أوتستيك سوسايتي بعلو تدكتور يحبرك أي نابين إن تاين كتكيد كم زلنا كاتا دياغنوسيس مسجبر زلنا كنا بس كتكيد خلي خزيون كحق زوا قولي كم زخم زعل لك قريبين كراكاي زلوت أجمع جد كن مثلا يتع دياغنوسيا معناه تو زخونا دكتور تعرفش مسلا ديجرو زي أخاف تعبيت تمرتن أبتن تشيلدرن سنتر بوم خات زي أتعرفش مخجبر قولي جن ولا تسأل متوكم حواتي حقهم يخ أبديت فولت وعدي أبديت فولت وقانقة أبديت فولت وحلس لزون وقبولي ناتو نايك الدنيا سلزي زي أيام كسب كل التعامد كدنا نهدي تجمعي ولو من الله بشعب قال قال شللتنا حج تفعل اللي تي سكول بعلى بزعدس إيرة تفعلي أقول إيرة تبو إيرة نايت مهلا زلو أقول إيرةها مشالو تحط سخنه حج أزي بزوج تخمات علو كم زين حريره وكل أوش تغلط عمت حريره خي من سال ساعة عمت من حركة جاها بس أب كندو هجات مخيل أفت كل عمت زول بخ تغلط على كماس كدين الدي خمسة أنت راك ترى خمسة أنا خمسة ما معه ورس كاد مفتح له نعم نت أنا انتهي كره نعم نت عبودي إنمي ديagnosis مقبري ASC بلان رخيم كمان local authority ما هنعتو أتانا دكتور جزء خمسة زبول كم بروح تكرر خلاص لازم أبرد أنا بيتمرتي speech therapy occupational therapy نايتا local authority غا مزيا كابت council مالتيو بزيهم حموش لسبات زيهم فريمنا تسمامعنا ASC plan أبسال سايكلمس أطول تجميرا مالتيو بزي ديagnosis إذا تجميرا مالتيو رأيو حج هجن تالو تر أدونجي كا سغان أتون بيتمرتن مستبق قد كندن زخلو قداي بيتمرتي بيتمرتي مناتو نعي زوم speech therapy نزوم كلهم أكلات دسحابو أتي بيتمرتي شون تسمعي معنا نحنا ASC بلان تجمع ASC بلان ودي مستجمر ولا كاو أصل استعمل تاني حد يعجنوس يسيبه دكتور أربعة عامات مرة أربعة عامات كاو تاني هيبو لو كنت قال عاجن زقوب وأنا جرب مولو يركبني ركبي تمرتي ولا حن تجمع حجي أو كم حجي جدا ASC بلان يعجنوس يسمت بعيا كنا كم جي أقعد على اللابتوب مالتي أنا استدقم كلها مالتي زين يا بتعني دس بالكبرى تعزبتنا مشان زي قلت لنا زلوا ويزرو كعلمكم ما ويزرو عود أزيو أحكي داسي سلزغوني كلاتنا شرقنا له تسفان قبل كان مين أفتين بفرامي وغادين كم زغنو زدلي نوانا زولا كوفي ع بريستن ساوز لندن نازلنا بتعمينا نزي أصلنا نزلنا زبركتنا بشمين بشين تغطى تلتك المتان بشين مسارتين كم زغنو يفتو نفتع زلا كرتزن حتى يرجع لنا نبخخ ملسي أعرفت سبنا ناي محبا كألة مخوان كم زغنة زقات أمو ناي وتسيليو وأنا كان كله علو كفتي كم زعينة زقات أم كلوجين نتيجة العخام محبا نتيجة العاسي كله نقد مح أي سجامات أهم سألندو بخمة كل شيء خاص ريسكي يا متسيو بزحية ده متس حدا نتقول عا نتسترابيت كان بمول أم علتيو حدا تمحبا كم زي حركة نقر دل كنبرز دل غم زعوت زبلته قليل يكون النت صدرة عبدي فلتو عنقا صدرة بيت كعب كباب يلن أبعدنا جن حفت خلا عدي خلا غربيت كلو كل آخر منس عبد جيز عبي غربيت كمان عبقلو تريوس أتاس دي أبي تاني حكا قليلو نتهم دك خايا اليوم هم يوم صدرة بيتنا مالك التعب قلعة نتي ناشت حواتو سيو داريلو حجا ابزغن حدا غاص نغاص يخاتي تعبيهم تي ما قلعت توسخي زمحبا مزيو زمحبا حدا چنقتي دحر حابيكا كيترس حدا نغير تحبت لها كل غزي ابيقو خا نصا يكون كان مهنات كل غزي كتكالحل قلب عبا يخاتب حابيكا خا كابتن نورمال لايف نايتي
حدف طرود سب كرخبو زخلست تدروت الله مالتي تعمق تصلغا حجي تقول كم تدبل عاوت زبلو تعنتوي نايبين عالم يا زلاتو اذا نايبين عالم افتنات عالم كتمص دغبر قال سدي كونس اتي نورمال اير تتنفسو بدغ سب تريو تصاوتو كاكلو ناي حاده ود سب فطر كرخبو دخلت عقتو لغا حجتاي كان كونديشن توسخ لغا چنقت تچنق لغا نتسب بعلخه خات چنق لغا نعون خطح اكندي اتي عنتو يزبلو تعاوت مفتحي كندي تناديسي نتي تحسته نت اغاطي موكادلو نختحب معت انرجي تطفى لغا نتي قلعخه توسخي قال تغمات توسخ لغا حجتاي قبل دلي نتي صدرا اتي انرجي خا بوزيتيف انرجي زي كونه نتي قلعخه كتحب كتبلكا بت تقدلو لغا قال كيزعجن امنت طنقي خبل هايكلني جن معات اوتيزم اقولت اجريسيف الو جدني ما اجريسيف كونو ندهر كافت نورم ناي نورمال ناي ودسب دروخبو زي رخيبو حجي انت كبل دلي حاجه ترديت ندي رديت تي كبابي خط حبرته سب خمي ريكا فلي قول عسل زلو كمي نابخا دن صبارقو واي اتتاي دايزي دي تقصعه نوليدج سلا زي بلنا فلتت اتناتو وعي كم حدا سدنت يدغولصو حجي سقيلو كما نا يكون انت سب دحاب ادلو اتي ناتو كوميونيتي سلا زي ردو دلي زخا ات كوميونيتو خا انا نعو خا مان كصرفو دي ولا تايخ تا كنبلو اكن دصرف نبال كنا اوسي كلني كنقفو با كنقفو يكلني مخنيات سلا زي تردي كلتي امسي جي هاي بلو من كبل خلني نخلتي ام كن كبلو مزدلي حدا كبابينا انت يالو ناي كنفلت نصعر كلها هنا انت سدرا بيتك اكند نتسب كيبلو زبل نتكونات كردو يفتن انا هجي نصا خوينه ندهر نعخا نعوت كبصحكم مزي نبلو 70 70 يوم نجي وديك مزي هجي ودي كم سخنطري ودي نلعل خري الى ندهر نغيركم كل غزي نغيركم مالخو اي تغرومنيكم نتقلعك اهتردو هجي صاح بلدل قرو ناي نكفت قبل قربسي نصح ويناس شر نغبروا شر عم نغبروا الوان كانت نركبينا مفتحي متحققاس كنركبينا يبل كم حنت بوينت دغل صفاء ات انرجي ناسي نافط قلعانا نتقملو اكن نافط محبا كتحب كتبل شنقتك از سيم تايم تايم صالكا اب سونتك نيجاتيف انرجي بعلوسي كيميكال تشينج غبر اب حنقول ناسي كيميكال يفطر تم صقطاتنا ناسي كيميكال فطر مو بو يحج سب ديبرس زخون ويكا انزايتي تفطر مستچنقه نسونت ناس بعلنا اتاك نغبره مالتي حجز انتي كبل دلي قدامنت لعكم يا زمسغن حجز زين دحريت سب تاك غبري او نورمال بايلو دقو كلال يمي كابز غبر دلو مدب كابز عبا دقو خرداي حجز تاي كدلي لكع كم زي قليل مصات غبره دلهم كبزحالو يا زبل وي بستفال علي كورنا انفورميشن كمصالو نزان كل ثلاث بزحتت كانس زين ملسني لي دحسب يغني لي ثانك يو تشغو مليسكين لي اسكع عوتا ابزا خما الحمد لله تنحنا عم محبا وي كا مالسكا بحبت صراحه قدم زمص زبرني نتو قنا انت حضور كسايم صالو اندغنا خا كوس خلا باخلو بحسب ملسلي الكوميونيتي حجع سدس لزلنا باتيو ابعدنا كوميونيتي كلي بعلج عليك ابوانا ديان اي تاكاني زبلت افتر غزا حطري بمونغا ابزي كن سدس بمخانو اتي امنات كاب كوميونيتي نخولو بزعد مالزي سبيشال تزبز حق تشرشي اب تشرشي نزوم فولي اكسايز اليوم سكوت اليوم نعوم زخوم بوتاخمان ايدالو حجي نزي اتمك مبزحتو غزي ابكم زيكم نقول ولا وراي كمان بعد كم دعينا زلوت وعن رئيس من الباش كمان نخلوتي نقدر كت أمرأي كلني حتى معاس زهم بحرف بحرف عب تشتسي تتركها بقى عادي إنجليس لزلة بعدين زركها أنت عينة مغرب كتحلف اللي تتخلي لك أنت حسا كتبين تخلي أكوها أنا أرجع أنا محفتي كل إنجليز عطاني كنا أبقى أنت هيكو صغرالي صدرا بيت ندوك أم كحبو تبالو ينو أواي نتناتنا حبرة سبن رأيو مخنياتو عبيت الكريسيان كولو حيزومون كخدو غلو
نيمن قول عري ود خبت خير حزيو ود خبت خير حزو قال الناول نتدمت صدرة حد عام استرسيت حبرتها رجك هابكم أجن كان حن ودي حزة دي تجع يلو تجع أب كله أب كوميونيتي خير أب قال خير حجي أتسب زوم تأذل لهم حبا أتسب ليكون أتزوم تأذل لهم تمحبا أتي أب حبرت سب نازل له ردي إتي نتسب نخ نخحبا زقاب أذل حجي ناي كل لاتنا حلف النتن تاي نتحبرت سب من قاي نتولاد ليكون نتحبرت سب من قاي نعم نت أنا أب ناتنا ناي تقرني أبي سكرشيانات دارجا كم تزد اللي كيدني سوق عن تايب نعم نت دمت أبور تاع دمت له حجنا ثم ديك أنا تدمت إيكونني اتزجبر بزح هزبي زلوا أو نتنقل إيكونني دباري حنتنا يتعد الله دباري of the Christ بحال بيتكشيان نواعي صغير أو يرام زحزوام ندك أنت زنجركا بدعمي قات جرم أو خير كله خن عايز اسمه عني سلام نجركا يكلني دكعك أدخل له يوم تقبلهم كقبلهم كله بفخر يوم تقبلهم كامي يجرمي مهروم كا توب يجرمي مزعم تعرف كده تجرين يعصلي زي كونا قربت الليل مري توب يجرمي مدت حزوم أبتي behavior ناتهم يكون متعرف كده سنتا إيزبل حتى أنت أيقلا أنت توب يجرمي مدت حزوم سلزنا أخير يزم مرت أنا أبناتنا حبرت سبقنا بزخود كل أوان نحن تنتهي بالوان يوم ود خبة سكالة خيدو داي تحز يسخي داي ترقي يسخي كم زي سلاز اللو أب تحبرت سبنا حجة صدراء حوكي خنة تسأل مالتي نعم أنا حجة زمور صخي خيد ناب كم واي صدراء بيت أوتيزم زلوهم قولك خيدي مرز أنا مخنياتو أو أوتهم قولك أين تهلو ناس أنا تهلوهم أب حدا نورمال قزا والا خيد كاسي نعم أنم صدراء بيت كيد كاس حدو قول عخامسي أب سالو نخزل لفكر سبيلا حوكي خوالات وانا قزا حجة مس كم زي بك أنا تشعر ركائي خاو سلزو خد كيدا يتمرز أنيخا نعم أنا خدوز مرز والحاو بيعلات نبتقين أب تقز أخيرو دل لامي مزقبو أب سالون نطرو أب عرات نطرو أب تقولي نطرو ناتسنة تيسي كم أي أوتيزم زلو ومحسو تيكاي خدان لكا أكان ناتسنة تالو فجنت أي ولا تحبرة تسب حق كله ولا تسدرا بيتكا حق كله قمت حان تخن قبراز قبانا لك عرقي اللي قلي سعادك تينكي وزاقا تمزنعخا مخنياتو كم زي قيرنانة تهزبسي كنقرو كفلتو هجي بفلي أوتيزم حمامي زموصلو حماما يكونا إذا بلوس آتيهم نهزبن نهاجرن زد عم قولهم أنت دعمت شو بيتا أنا اتحبرت سبن أنت دافت يرنا لهم نعوم كينوس نهاجرن كونو زقول علم زلوديهم كل جزين دري ما تحفتي ألبرت عن ستايلز فوت أو سوفت ويرين عن نسخاتكم من تك أمول زلنا سلز كم زعينة نهاجرن خد عم زقول سواتيهم نعلم كلو تخمت زقول نعلم سلز قون زم قول زيهم تحبرت سب كم زم خانو ترديو حلمت شو نهاجرن تكبر نفتر نعم نتنتي على لوجن إكسامبل على إيوه إيوه نورمال إيوه أنت لا أب حد عش وجزاجير كه بتش أنا نتخباب أنت إزغبر كل يجبله عبد الجاجد عبد نفاس أنت حين درخوا البوت أنت لا أخوين جد دخ أخوين أنت إذا جلجل نتب كباب إيدو لجرب أنت يجبر يلمعه كابتزلم عجرب كأن إحنا عندك زين قولوا لك أخم زين نعيد دك أي نعيد راح يكون زدهم بيتمر تدخل بولس أتوم هارم كابتزلوا وبيتمر قدام ما يمدوه أب عمت عمت وانش حيز ميمدوه فجوا ولاتهم بيت مرتين تايبلو نوعات لو زخون وزون كل عزيم جن اتزلوهم كوميونيكيشن متان دحرت كي ملسم عبزي أينا خن حق زومي اللي من عيد ردون تبغلو جن ده تقوم قول عيهم زي عصام قللتي كونن لو تزوم تقول إيش لزخونه إذا لو تخا أنا عود دك إيش لزخون أنا راح يكون كند الروح هجري علم بومل إيش لت الروح نحوارز بكوميونيتي دس الرح صراحي أب كوميونيتي متشو بوتات الأتفات يرولم دك اتزبيهم زون كل عزيم إيرتوانيو نعم حق أنا جركا. سلزي مسحواتهم مس إيرتروين أبت بوتاتي متشو بوتاق جبر له. بفل لايك أبي تكرسيانات. منفسعين بيت كرسيانات. نسب زح جزء منفسعون أجري. كم كأشي يكون كم باستريوس نتاس درخ رد أزلو بزح نجرات علو. نعم نت حارق أشوي كحارق باسترسي نيت مأمن ريسبونسيبليتي وكحلف النتالو أبكر معاملة خدم حنقو تحتاتي. نيت موجاسة مالتي. لازم كل يوم كأكل نيت موجاسة بمخانو. إتي بيت كرسيان فليتو. حدا نعاتهم زمتش بوتا. نعم ترى كمان يكون نتوم صدرهم فان ترابي اليومي منفصلون نجار بمقبار بمت أننا كم أخاتهم أقشتي يكونوا توم باسترات كانوا توم صدرابيتن كحجزهم زي كم درجة كوميونيتي كم هاجر كا زون كلو زين كل جزء أبت زقبر يكون بعلات قلة زي أتزاري يعني رجلي تذكريات هون كبت زحلة في جزء قبر نيت كونسرت زنا برا مالتي دوبت كونسرت أتو كوميونيتي كحسبهم خلاله
بعلتنا تندي كحسبوا ماله بيت كريستيان كحسبوا ماله كلس كحسبوا مخيل كم زلو بزعقات عمزن كل حزب مالتي نزوم كل عزيم أكل حبرة سمنان دكنا بوم خان فليتو أقربوا خجبر اللومن متشوز خونا بوتاق أكفدر اللومن سلزن كل لات ناس لتقامتي سلزغنا نيتوان نويك نيتو ولا دتر حالا في النت أيكونا نيت كوميتيو نيتو بزعد خن ريح الناس كل لاتنا إيدن إيد تتحيزنا أنا نزق العزن تين جبر إمزولة نبغى حدا زعشان نقدر نبتعوس لازم كم زسر الدين أخيم إيرثرين كم زبقة نقول له مالك إني أوتيزم تجمع دلوقت راح ديكونا أما حبرامين نبرانا بسوا حين تقول له تجمع لنا ترى أنا إنسان تمال لي إن حدا مول أنا جرك فتر نخل حدا بينه مول أنا جرك فتر عايكني لازم من مللك عن المد مدقق قافقة زي زبل مالتي thank you يعني لا بتعم تبغى كليس كيو كبرت عزبنا بحلفي أورجانيزيشن أب استفعل عليه تركبو كوميونيتي بيت كريستيانات زي عود حفتنا كتقول تصنعت عقداسي كلتنا والنزح حسينا نغمهم عين الزعم سولو سبات فلينا بقبو كل حزوم ممكن كان خلوم ناي نفس كف حلفنا نايمو كل غا نبغاتكم حلفنا نسكمكم لنا بزنا لهم عندي عقد عن مالتي نفسي كان تحستي كبكس نبرك عليني كمتص أوتي سمز اللغة أنتي فريز وغنى تريت ويكا زمجنا وقلنا خلي يكون على أمتى أبغزا بتغلى لك؟ أبغزنا أكل كوميكيشن ستكنا سي كمي تريتمنت كورون كلنا زيرنا دارغا كله توارا راس اندي تزربا كم تعاوت عنتوي زبولوتا نساتهم كنردوهم علينا أفتا ناتهم علن كميلنا مساتهم تردارينا نبر حج حاد كابون تايدو نعاتهم كنزن عمالنا مساتهم كنرارا كم تعنتوي تي ملكتاتنا اوتيزم مش تغيسنا حد غابو تي هاي سنس مهانم هاي سنسر مالسي اتناتهم هواسات كابتنا هنا هواسات anyway اوتيزم سبحات سيروسي اتناتهم ناي برين سيستم ناي نرب سيستم كابنا هنا فولي مهانو تراي هما ما يكونن كونديشن كونتات دخنو بلو فولي كونتاتيو اتناتهم اسرار عناي برين فولي قج حدا كابت فولي زغبرو تي حمش تهواسات ناي مسمع ناي مدهساس ناي مرعي زيوم حمش تناتهم سنس كابن هنا فولياتيو حدا خابت فولي هاي سنسوري بال بانجلش تسمعيت تسنس ناتهم هاي هاي سلزغونا زي لايت نا حجنا عبنات زي ناي لايت ناي ولو ناي كاميرا لايت نعوم بك أخمزي نقودا برك نبلاك باعي زبلم حجو ساتهم تايدولي مالتي تنهانا زلو عاقن ناي برهان ناعاتهم أتأجي مستقن ناسا ديم لايت كمزي ناي مدكاسي وي ناي سالون دقبر ليچه كومو خوونا لو قال ناي چنا نبولو چنا نا اب تشتش دولو چنا مات تشتش كلو چنا او دي كونكس عالو دي چانو اتي دي چانو نعوم كم حادة قنب خوينو عقلو ميدس بولو ما بزحي جي كو فيلو ندحر نتيرو غالة ساتم كاتي اكسپرس اتناتم مغلطي بس نورمال يكون احنا تچاني الناس عارفين انا قال الكاس ناي تشاني كا حمزلو ساتهم كن وي كنطري وي كزللي معناته عقل صبي بولو كمي غيرو اجي حاد كافتناتو زغل صكا اوتيزم كمي غيرو انتربريت كمي غير اكسبرس غبرو تسد كم تنورمال غبر يكون وي اب صالون كنطري وي بزدندس عقل صبي بو ولا حجنا عبنت نبنسي تقنزي خلص كسحق خيلي نحنا قلنا ناي مقنزاو بخياتكم مخانو أبحام قلنا ردي تالنا ديفرنت حجنا زخلو سيستم كتردع كتكئل لكا نعبنت تسدران زخلو ندحر عماليو أفت قزاء تبو كتكير عماليتي حجنا عبنت نحيخي نامش نعوم قلنا مور ناي محيخ سنس هاي اللو كم زقال عا مجمرة كحيخ خلو زقام عالم شزيد حيخ كومو حجي كومي دسمعهم كسألك حيخ دالي حجي سايق برشارك حيخ قوم حيخ قالا حجي سايق بالدالي عميش أرشا نحركم قبر يميش إتا سدي قالا ما ليلة داق دفع لخو أهر دونا لخو خيش النغي أنا خيش النغي ما تاي هبو شعونا تتك انتاي قبر له شوين توي دبالا له يهبو اتلاي تدام يقون تاي قبر له كسب لا تردي كان لها تدمت تبرتي عكمو بتناتو عقن دخيد حجنا عبنت مقبي نبلو عصا ترين دحركين دفتو أنا أوكي عصا
ኦሜጋ ስሪሎ ገለ ካልእ ከዓኒ ካልሽዮም ገለ ካብ ስፒነች ይደሊ እዚኣ ትደይ በላዕካ ኢሉ ክጨቃጨቆ የብለይን ነታ ስፒነች እንታይ ገብር ነቲ ካልሽዮም እንታይ ገብር ሳፕሊመንት ገይረ ወይዞም ሓገዝቲ መድሃኒታት ገይረ ክትከኣሉ ይፈትን ሕጂ እንታይ ይኸውን ማለት እዩ ትርክብና ምስ ተቆልዓ ሰላም ይኸውን ማለት እዩ ሕጂ ተኽብል ደሊአ እንድሕር ኣብቲ ናይ ኦቲዝም ዘለና ቆልዓ ሰላም ክንረክብ ኮይናስ ንዑ ክንርድኦ ክንፍትና ኣለና ክንርድኦ ከ እንታ ንገብር ኣለና ኣብቲ ድነበርካ ኢካ ትምለስ እዞም ኩሎም ዓንቲ ወይ ኩሎም ሓገዝቲ ላዓወት ትጠቕሶም ድነበረት ስፒች ተራፒ ኦኮፔሽናል ተራፒ ኣብ ገለ ከማን ምስናቶም ኤቢሊቲ ቶም ፋይን ሞተር ስኪል ዝበሃሎ ናይ ፃብዕቲ ናይ ገለገለ ኣለዎ ምስቲ ምክንያቱ ኦቲዝም ከምዚ ካ ትገብረሉ እዩ ትብል ናይ ኢንዲቪጅዋልስ እዮም ናይ ዓወት ወዳ ናቲ በበይ ንኸውን ንኽእል ሕጂ እዚ ትሪትመንት ኣይንብሎን ኢና ሓደ ሕማም ስለዘይኮነ እንታይ ገርና ንሕግዞም ብሉፃት እንድዮም ገለ ግን ትጎድሎም ኣሎ ሓደ ሓብቲ ዓብ ዝጎድሎም እንታይ እዩ እዚ ኮሚኒኬሽን ስኪልስ ናይ ምርድዳ ናይ መዘረራ ሕጂ ንዕኡ እንታይ ኢና ንገብር በቲ ስፒች ተራፒ ጌርና ነማዕብሎ ትርክቦም ማለት እዩ ነቲ ደልዎም ፍልጠት ከማ ንክትረክቦ እተኮይንካ እታ ክትገብር ኣለካ ክትረዳዳእ ክትገል ኣለካ ንክትረዳዳእ ካ እንታይ ትገብር እዚ ስፒች ተራፒ ወይ ከዓ ናይ መዘራረቢት ብትግርኛ እንታይ ክንብሎ ናይ ምዝርራብ ዓቕሞም ናይ ምርድዳእ ዓቕሞም ንክምዕብል ንፅዕር እሱ ምስ ንፅዕር እንታይ ክንገብር እቲ ካብኦም ንርከብ ከምዚ ሕጂ ንኣብነት ንበሎ ወርቂ ሲ ወርቂ ኣብ ትሕቲ ስታይ ትርከብ ኣብ ትሕቲ ጉድጓድ ኩዒትካ ሕጂ ንዓቶም ከዓ እንታይ ክትገብሩ ማለት ክንፍሕሮም ማለት እዩ እቲ ኮሚኒኬሽን ስኪልስ እንዳርናቶም ማዕቢሉ ስታይ ኮኑ እቲ ደለዎም ናቶም ፅቡቅ ነገር ንኸማዕብሉ ንሕግዞም እቲ ዘለዎም ፀቕጢ ንክገልፁ ንሕግዞም ሕጂ እንታይ ካ ትገብሮም ሞር ኣብቲ ስታይ እዩ ዘድሃበ እየ ኣብ ኮሚኒኬሽን ዝዓበየ ፀገሞም ኮሚኒኬሽን እዩ ኣለዉ ከማን ኮሚኒኬሽን ኣስፐርጀስ ሲንድሮም ኦቲዝም ይበሃል ኮሚኒኬሽን ጥራይ ኣይኮነን ሕጂ ገለ ሰብ እንታይ ይብል ኦቲዝም ላይፍ ሎንግ ኤኒወይ ኦቲዝም ሲ ነቲ ዘለዎም ዓቕሚ ካ ተማዕብሎ እምበር ዋላ ኣብ ገለገለ ከማን ሽማይ ጠቅስኒ ደቅና ሓዊና ኢሎም ኣብዚ ሜድያ ዝዛረብ ኣለዋ ክስተኮስተ ክብል ኣይደሊኒ ብጣዕሚ ዓብዪ ጌጋ እዩ ዓብዪ ጌጋ ኣብ ዝኾነ ዋላ ሰርች ግበሩ ኣብ ናይ ዩኬ ዋላ ብዓዲ እንግሊዝ ኦቲዝም ሲ ጥራይቲ ኮሚኒኬሽን ተካሊእ ኢካ ተማዕብሎ የቕሬታ ዳ እምበር ኦቲዝም ድቕየር ዋላ ሓደ ሰብ የለን ባይዘወይ ሓዊዪ ዶ ገለ ድበሃል ሕማም ኣይኮነን ዋላ ኣብ ሜድያታት ሓደ ክልተ ሰባት ዝብሎ ወደይ ጓሌ ሓውያ ብጣዕሚ ንህዝቢ የታልልዎ ኣለዉ የቕሬታ ድሕሪ ነውለጅ ድብልካ ክትፈልጥ ክትፅዕር ኣለካ ሶ ድሓዊ ድበሃል ኦቲዝም የለን እንታይ ጥራይ እዩ ደሎ እቲ ኦቲስቲክ ንዘለኣለም ክሳብ ኣብዚ ዓለም ዘሎ እንታይ ጥራይ ካ ትገብር እቲ ኮሚኒኬሽን ስኪሉ ትካሊእ ካ ተማዕብሎ ሽዑ እቲ ሰብ ከዓ ካብቲ ኖርማል ሰብ ዝበለፀ ሰብ ይኸውን ምክንያቱ ብዙሕ ኣቕምታት ስለ ዘሎም እቶም ኦቲስቲክ ንድዕደ መለስኮተሎ ተሓተመሊስኪያኺ ፅቡቅ ታሽምግኽ ዓወታ ካብታ ናታ ክትምልእለኹ ኣብ ኩሉ ግን እንታይ ኢላ ይርጋልም ኦቲስቲክ ሕማም ኣይኮነ ንበዝሒ ሰብ ከም ሕማም ዝሓስቦ ኣባና ሕጂ ምዛ ክደርሓተትኳ ሕቶ ከመይ ገና ትሪትመንት ንገብሮ ናቶም ኮሚኒኬሽን ከ ከመይ ገና ንማዕብሎ ዝገብኳ ምስ ኣንጌርኪ እቲ ኦቲዝም ሕማም ድዩ ከምዚ ክትብሎ ፀንሐን ሕማም ኣይኮነን ኣይሓውን ጥራይና ማዕበል ከ ክትከይድ ትለና ፀኒሓ እስከ ክትከይድ ጥርንፋ ቢልኪ ግለፀተዓዘብ ፅቡቅ ኦቲዝም ብርግፅ ሕማም ኣይኮነን ባህሪ እዩ እምበር ሕማም ኣይኮነን ዝተፈለየ ባህሪ እዩ ግን ግን ኦቲዝም ቆልዓ ይሓው ደይኮነ ይመሓየሽ እዩ ማለት ኣነ ኣብ ደቂ ብዝረኣኸቦ መንገዲ ካብ ዓመት ናብ ዓመት ገለ ንእሽተይ ነገር እናተለወጡ እናተለ እቲ ብሄቨር ግን ኣሎ ዓብ ወደይ ኣነስ ዝምካሓሉ ወደይ ኦልሞስት የብሉን ዝብለሉ እዋናት እዩ 95 ሚታት 90 ሚታት ካብኡቲ ኦቲዝም ከይዱ ኢሉ ኣፈይ መለየ ድዛረብ ብርግፅካ ግን ኮምፕሊት ሓውይ ማለት ኣይኮነ ይረኣየካ እዩ ኣሎት ባህሪ ግን ዕድመ እናወሰኪ ክኸይድ ስለዘሎ ንስ ወዲ 10 ዓመት እዩ ነብሱ ባዕሉ ይሕልዋ ካብቲ ንዕኡ ዘየድልዮ ነገራት እል ይብል ማለት እዩ እምበር እቲ ባህሪ ክሳዕ ዘለዉ ኣሎ ምናልባት ብዙሕ ሰብ ኣይከታተለ ንኾን እምበር ኣብዚ ናይ ኣማዞን ኣውድዮ ኣብኡ ኣሎ ከምዚ ዝንበብ መፅሓፍታት ኣሎ ሕጂ ኣብ ላቭ ስቶሪ ኣብኣሲ ንሓደ መንእሰይ ኦቲዝም ሂወት
يفكر قليل متعي قليل متعي قليل متعي